Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, chers parents, chers élèves, bonjour. نتمنى الفيديو ديالي ينال الاعجاب ديالكم ويكون مفهوم و assez clair pour tout le monde et surtout pour les élèves de CE1, les élèves اللي طلعوا من CP وغادي يتعرفوا لأول مرة على les matières de langue. Quand je dis matière de langue, on parle de la grammaire, la conjugaison, vocabulaire et l'orthographe. Alors, pour les élèves de CP, normalement, ils n'ont pas l'habitude de faire la grammaire, ils n'ont jamais vu la grammaire, ils n'ont jamais vu, je pense, le vocabulaire. Voilà, ils utilisent des notions de grammaire, qui ont des notions, qui ont les petits mots comme déterminant, comme par exemple le nom, le verbe, mais ما كيتعرفوش ما كيفرقوش بين المواد اللي كيطلعوا للتاني. Quand la maîtresse leur demande c'est quoi la dernière leçon de la grammaire qu'on a vue la semaine dernière, ils confondent des fois entre la leçon de vocabulaire ou bien la leçon de la conjugaison. Alors, d'abord قبل ما نطرقوا يبدا اي تلميذ نورمالمون قبل ما يبداو الدروس نورمالمون خص نعرفوهم بعدا شنو هي شنو هي الدور ديال كل ماده فيهم. شنو الغرامير، شنو هي لا غرامير، conjugaison c'est quoi la conjugaison et vocabulaire شنو هي شنو هو le vocabulaire pardon et l'orthographe. D'ailleurs l'orthographe je pense déjà كيشوفوا من CP كيشوفوا les lettres et les sons. Alors على بركة الله نبداو ان شاء الله. Alors pour la grammaire, c'est quoi la grammaire? Alors quand je dis grammaire, la grammaire, alors quand je dis grammaire, la grammaire c'est l'étude systématique des éléments constitutifs d'une langue précise aux données. يعني la grammaire دراسة نسقية، يعني دراسة نسقية يعني شي حاجة اللي مرتبة يعني منسقة، يعني اللي bien structurée, bien et les systématique des éléments constitutifs d'une langue précise ou bien donnée. دراسة نسقية للمكونات العناصر المكونة للغة معينة، يعني لغة معينة. Aussi, c'est l'ensemble des règles qui président à la correction, à la norme de la langue écrite ou bien parlée. مجموعة من القواعد اللي كترأس ولا اللي كتعامل على التصحيح ومفاهيم وتصحيح ولا لا نورم، يعني الأصل ديال اللغة اللي مكتوبة ولا اللغة اللي المتكلمين كنتكلموا بها. Et quand on dit grammaire, chers élèves, ملي كنقولوا la grammaire يعني كنعنيو بها دراسة الجملة وكل ما يتعلق بالجملة. On étudie la phrase et tous les constituants de la phrase, les éléments dont se compose cette phrase. يعني في la grammaire كنتعرفوا على la phrase، يعني c'est quoi par exemple une phrase. D'abord c'est quoi une phrase؟ عاد يمكن لينا نتعرفوا على مكونات لا phrase من les petits mots, les déterminants, les articles, les verbes, les noms, les adjectifs, les adverbes، يعني هادشي كيجي من بعد. هذه بالنسبه لا grammaire. ندوزو دابا لا conjugaison. C'est quoi la conjugaison؟ alors بالنسبه لا grammaire بعدا نرجعوا لا grammaire. لا grammaire بالعربيه كديروها في العربيه هي القواعد، هي القواعد والتراكيب اللي كديروا. وبالنسبه لا conjugaison هي الصرف والتحويل. alors العربيه الصرف والتحويل. alors la conjugaison est une partie de la grammaire، يعني نقدروا حتى هي نقولوها عندها علاقه بلا grammaire، يعني حيت في لا grammaire كندرسوا لو verbe. c'est quoi le verbe؟ كيندرس سميتو c'est quoi le verbe. alors la conjugaison est une partie de la grammaire qui s'occupe، نقولوا qui s'occupe اللي كتهتم بدراسة الفعل. alors la conjugaison هي كتهتم بدراسة الفعل على العموم وكل ما يتعلق بالفعل. alors quand je dis conjugaison égale verbe.
يعني ملي كتوليو تهضروا على لو فيرب، يعني بكل ما كيتعلق مع لو فيرب، يعني الزمن ديالو لو طون، كنهضروا على لي برونون دو كونجوغاسيون، يعني دوك بالعربيه كديروهم برونون دو كونجوغاسيون، هذوك المتكلم ولا شكون اللي تيدوي، واش انا، واش انت، واش هو، واش هي، واش هم. Alors en français, ce sont les pronoms personnels. Je, tu, il, elle, on, nous, vous. Il avec S et elle avec S. Aussi, كنهضروا تاني على لي طون، كنهضروا على لي كلشي اللي كيتعلق بلو فيرب، يعني في لا كونجوغاسيون كتدرس الفعل. ملي كنهضروا على الفوكابولير، سي كوا لو فوكابولير؟ الوغ لو فوكابولير كنقدروا نسميوه الفوكابولير ou bien le lexique. Le lexique. Alors, le lexique. Alors, بالنسبة للفوكابولير c'est l'étude. Alors, c'est l'étude de mots. كندرسوا الكلمة. Quand je dis vocabulaire égale mot. Ça veut dire quoi? C'est un ensemble de mots. مجموعة من الكلمات، مجموعة من الكلمات اللكسيك d'une langue. مجموعة من الكلمات ومكونات لغة d'une langue. Un ensemble de mots répertoriés dans un dictionnaire ou une banque de données. كذلك الفوكابولير كنعنيو به مجموعة من الكلمات لي ريبرتوريي، ça veut dire مجموعة بحال دوز ان ريبرتوار، مجموعة يعني مستوكية محفوظة في واحد ديكسيونير او بيان في واحد لا بانك، حنا سمينا اون بانك دو دوني. الوغ في الانفورماتيك كنقولوا اون باز دو دوني، كنديروها وكنحفظوا فيها جميع المعلومات اللي كنحتاجوها من بعد. الوغ كاينه الفوكابولير اوسي نقدروا نقولوها بانه مجموعه من الكلمات المخزونه والمحفوظه في الديكسيونير. Alors, ensemble des termes propres à une science, à un groupe ou un acteur, ou bien un auteur, pardon, un auteur. يعني مجموعة من les termes propres، يعني مجموعة من بعض الكلمات اللي كتعني واحد العلم، واحد السيونس، يعني واحد علم ما، ولا مجموعة، ولا واحد ان اوتور، يعني شي انسان، شخص كاتب ولا مؤلف، ولا دابا كنقولوا فوكابولير دو ايغو باغ اكزومبل، quelqu'un qui utilise le vocabulaire du Hugo par exemple، يعني كيستعمل واحد الفوكابولير ديال فيكتور ايغو راقي مثلا. alors quand je dis vocabulaire، ملي كنقولوا الكلام ديالنا غنديروا فوكابولير، يعني غادي نديروا تسمعوا فوكابولير، يعني غتقراو جميع ما كيتعلق بالكلمه، كلمه وما كيدور بها كلها، يعني الكلمه avec tout ce qui vient avec. يعني ملي كنهضروا على في العربيه مثلا كديروا المرادف، الضد، الجمع، سميتو، كديروا الكلمات من نفس باغ اكزومبل لي مود لا ميم فامي، يعني الكلمات اللي كيكونوا مجموعين تحت واحد الكلمه اخرى كيكونوا بليزيور مو كي فو دير لا ميم شوز. هذا بالنسبه للفوكابولير. بالنسبه لورتوغراف ديجا كيكونوا ديجا في السي بي كيديروا لورتوغراف، كيديروا لي لتر، كيديروا لي سون. Alors l'orthographe d'ailleurs c'est un mot qui est composé de deux mots, ortho et graphe. يعني الخط الجميل ولا droit جات من la droit et écriture. Alors l'orthographe c'est la manière d'écrire des mots، يعني طريقة باش كنكتبوا الكلمات. C'est un ensemble de règles et d'usages définis comme normes pour écrire des mots d'une langue donnée. مجموعة من القواعد والاستعمالات اللي معروفة، كمعروفة وكنعرفوها كأنها يعني كنستعملوها باش نكتبوا كلمات ديال واحد اللغة معينة. alors ملي كنقولوا اورثوغراف، اليوم عندكم اورثوغراف يعني غادي تدرسوا كاع اللي كيتعلق كيفاش كتكتب الكلمه، ماشي بحال الفوكال كندرسوا الكلمه، يعني كان هذيك الكلمه كندرسوها هي وكنتعرفوا عليها ونعرفوا مثلا المرادفات ديالها والضد ديالها، وهذا داك سي لو فوكابولير. مي الكلمه كيفاش كتكتب وكيفاش كتقرا
وشنو هما الحروف اللي كتكتب بها، والحروف كيفاش كيتنطق هذاك الحرف. هذا الحرف مثلا الا زدنا عليه هذا الحرف كيفاش غيولي يتنطق. باغ اكزومبل لا لتر سي، باغ اكزومبل سورتو لا لتر سي ولا لتر جي، وكاين دي لتر اللي كيغلطوا فيهم الدراري. الوغ باغ اكزومبل لا لتر سي افيك ا K, par exemple. La lettre C avec E, c'est ce. Alors هذا هو سي لورتوغراف. لورتوغراف كنتعرفوا على طريقة الكتابة وطريقة نطق بعض الكلمات. ونتمنى يكون الفيديو الأول يعجبكم، ونتمنى يعني نكون عند حسن الظن ديالكم، وتكون على الأقل استفدتوا ولو غير القليل. وإن شاء الله حتى الفيديوهات المجية إن شاء الله، ونتعرفوا على الدروس. نبداو بدرس يعني بلا غرامير، ونتعرفوا على لا فراز، ونتعرفوا على لا بونكتواسيون، نتعرفوا على لي ديترمينون، لي نون، لي سينغولير بلوريال فيمينين، pardon singulier et le pluriel le féminin le masculin، وجميع الدروس اللي كتكون في لا غرامير. بالنسبه لا كونجوغيزون كذلك غنتعرفوا اول شيء على لي طون. Les temps, ça veut dire le présent, le passé, le futur. Aussi, on va voir les pronoms de conjugaison et aussi le verbe être, le verbe avoir et les verbes IGL, comme les verbes aller, venir, dire, faire. Et pour le vocabulaire أولا نتعرفوا على les lettres de l'alphabet، يعني نتعرفوا على l'alphabet أول درس. يعني اللي ما كيعرفش الالفابي راه ما يمكنش يدوز للدروس الاخرين، واللي ما كيعرفش الالفابي ما يمكنش يدير لوردر الفابيتيك، ما يمكنش يرتب الكلمات. واللي ما كيعرفش يرتب الكلمات راه ما يمكنش يقلب في الديكسيونير، ما يمكنش يستعمل ديكسيونير. واللي ما كيعرفش يستعمل ديكسيونير ما يمكنش يعرف باغ اكزومبل الكلمه مثلا لي سونس اللي عندها، باسكو ان مو بي افوار بليزيور سونس. الوغ هادشي غادي نتعرفوا عليه ان شاء الله في الفوكابولير، تو سكي سينونيم، كونترير، homophone et tout. Et pour l'orthographe, on va voir les lettres, quelques lettres et le son qu'il transcrit et les lettres avec lesquelles on écrit ce son. نتمنى ان شاء الله يعجبكم الفيديو، وتشجعونا باللايكات وتابوناو في العشرين ديالي ان شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.